ياپونىيە كېڭەش پالاتاسى 5-دېكابىر دۈشەنبە كۈنى شەرقىي تۈركىستان ۋە خىتاينىڭ باشقا جايلىرىدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىگە ئەندىشىسىنى ئىپادىلىگەن بىر قارار لايىھىسىنى قوبۇل قىلدى. ياپونىيە دۆلەت تاراتقۇسىنىڭ خەۋەر قىلىشىچە، مەزكۇر قارار لايىھەسى كېڭەش پالاتاسىنىڭ دۈشەنبە كۈنىدىكى ئومۇمىي يىغىنىدا كۆپ سانلىق ئاۋاز بىلەن ماقۇللانغان ئىكەن. لايىھەدە كۆرسىتىلىشىچە، خەلقئارا جەمئىيەت يېقىندىن بۇيان خىتاينىڭ تىبەت ۋە شەرقىي تۈركىستاندىكى دىنىي ئەركىنلىكىنى دەپسەندە قىلىشى ۋە كىشىلەرنى مەجبۇرىي قاماپ قويۇش قاتارلىق مەسىلىلەرگە قارىتا قاتتىق ئەندىشىسىنى بىلدۈرگەن ئىكەن. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى ھاياشى ياشىموسا سۆز قىلىپ، ھۆكۈمەتنىڭ باشقا دۆلەتلەر بىلەن بىرلىكتە لايىھەدە تىلغا ئېلىنغان مەسىلىلەرنى ھەل قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئىگىلىنىشىچە، بۇنىڭغا ئوخشاش بىر قارار لايىھەسى بۇ يىلنىڭ بېشىدا بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇسابىقىسىدىن بۇرۇن ياپونىيە ئاۋام پالاتاسىدا قوبۇل قىلىنغان ئىكەن. ئىستانبۇل، پارىژ، نيۇ يورك ۋە تورونتو قاتارلىق نۇرغۇن شەھەرلەردە خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىققا قارشى نامايىش ئۆتكۈزۈلدى. 24-نويابىر كۈنى ئۈرۈمچىدە يۈز بەرگەن 44 ئۇيغۇرنىڭ شېھىت بولۇشىغا سەۋەب بولغان ئوت ئاپىتىدىن كېيىن، خىتاينىڭ خىتاي ۋىرۇس يۇقۇمىغا قارشى تۇرۇش نامىدىكى باستۇرۇشلىرى ۋە ئوت ئاپىتىدىكى مەسئۇلىيەتسىزلىكىگە قارشى باشلانغان قارشىلىق سادالىرى كۈچەيمەكتە. 3-نويابىر كۈنى سائەت 1دىن 30 مىنۇت ئۆتكەندە پارىژنىڭ مەركىزى بولغان باستىل مەيدانىدا ياۋروپا ئۇيغۇر ئىنستىتۇتى، فرانسىيە مىللىي مەجلىسىنىڭ ئۇيغۇر تەتقىقات گۇرۇپپىسى، فرانسىيە ئۇيغۇر جەمئىيىتى ۋە فرانسىيە خوڭكوڭ ئىتتىپاقداش قاتارلىق تەشكىلاتلار بىرلىكتە نامايىش ئۇيۇشتۇرغان. نامايىشقا 500گە يېقىن كىشى قاتناشقان بولۇپ، ئۇيغۇرلاردىن سىرت يەرلىك فرانسۇزلارمۇ كۆپ ساندا ئىشتىراك قىلغان. فرانسىيەدىكى سىياسەتچىلەردىن سېناتور داۋىد ئاسسولىن، ئاۋام پالاتا ئەزاسى ئولىۋى فوئۇغ، پارىژ شەھىرى مۇئاۋىن باشلىقى ژاڭ لۈك غومىغول مىشەل، ئاۋروپا پارلامېنتى ئەزاسى رافائېل گلوكسمەن، ياۋروپا پارلامېنتى ئەزاسى يانىك جادوت قاتارلىقلارمۇ قاتناشقان. نامايىش قوشۇنى باستىل مەيدانىدىن يولغا چىقىپ، 2 كىلومېتىرلىق مۇساپىنى بېسىپ، مىللەت مەيدانىغىچە يېتىپ كېلىش جەريانىدا ئۇيغۇرلارغا ئەركىنلىك، ئىرقىي قىرغىنچىلىقنى توختات دېگەندەك شوئارلارنى توۋلاپ ماڭغان. فرانسىيە ئاخبارات ئاگېنتلىقى ۋە شۇنىڭغا ئوخشاش بىر قانچە نوپۇزلۇق ئاخبارات ۋاسىتىلىرى نامايىشنى نەق مەيداندىن ئاڭلاتقان. تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، نامايىشقا قاتناشقان پارىژنىڭ كىشىلىك ھوقۇق بىرلىشىش ۋە كەمسىتىشكە قارشى تۇرۇش ئىشلىرىغا مەسئۇل مۇئاۋىن باشلىقى ژان لۇك رومېرو مىشېل سۆز قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان زىيانكەشلىك ۋە ئىرقىي قىرغىنچىلىقنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقانلىقىنى، بۇ سەۋەبتىن ئۇلارنى قوللاشنىڭ ھەرقانداق بىر ۋاقىتتىكىدىن مۇھىم بولۇپ قالغانلىقىنى ئېيتقان. ئىستانبۇلدا ئۈرۈمچىدىكى ئوت پاجىئەسىدىن كېيىنلا چوڭ كۆلەملىك بىر نامايىش ئۆتكۈزۈلگەندىن باشقا، خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدى ۋە ئەتراپىدا نارازىلىق بىلدۈرۈش پائالىيەتلىرى داۋاملىشىپ كەلمەكتە. يەكشەنبە كۈنى تۈركىيەدىكى پىكىر بىرلىكى ۋە كۈرەش مۇنبىرى ناملىق تەشكىلاتنىڭ باشچىلىقىدا ئونلىغان ئاممىۋى تەشكىلاتلار خىتاينىڭ ئىستانبۇلدىكى باش كونسۇلخانىسى ئالدىدا نامايىش ۋە ئاخبارات ئېلان قىلىش پائالىيىتى ئۆتكۈزۈپ، شەرقىي تۈركىستانغا ئاۋاز بەر شوئارى بىلەن خىتاي دۆلىتىنىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇم ۋە زىيانكەشلىكىگە نارازىلىق بىلدۈرگەن. 3-دېكابىر كۈنى شىۋېتسارىيەنىڭ زيۇرىخ شەھىرىدە شىۋېتسارىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ تەشكىللىشى بىلەن شىۋېتسارىيە خەتەر ئاستىدىكى مىللەتلەرنى قۇتقۇزۇش تەشكىلاتى، شىۋېتسارىيە تۈرك مەدەنىيەت ۋەقپى، شىۋېتسارىيەدىكى تىبەت تەشكىلاتى، تەيۋەنلىكلەر ۋە شىۋېتسارىيەلىكلەر كەڭ كۆلەمدە نامايىش ئۆتكۈزۈپ، نامايىش شەرقىي تۈركىستان ئىستىقلال مارشى بىلەن باشلىنىپ، جاراڭلىق شوئار سادالىرى ئىچىدە ئاخىرلاشتى. نامايىش جەريانىدا شېھىت ئائىلىسىدىن ئابدۇل ھاپىز بۇ ئوت ئاپىتىنىڭ پەقەت تراگېدىيە ئەمەسلىكىنى، بۇنىڭ خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنىڭ بىر قىسمى ئىكەنلىكىنى بىلدۈرگەن. خىتاي دائىرىلىرى 4-نويابىر كۈنى تەنتەنىلىك پائالىيەت ئۆتكۈزۈپ، دۆڭكۆۋرۈكتىكى ئۈرۈمچى خەلقئارا چوڭ بازىرىنى قايتا ئاچقان. خىتاي دائىرىلىرىنىڭ مەزكۇر بازارنى 24-نويابىر شۇ رايوندىكى جياڭشيەن، يەنى بەخت-سائادەت گۈللۈكى ئائىلىلىكلەر قورۇسىدىكى بىر بىناغا ئوت كېتىپ، 24 ئۇيغۇرنىڭ ھاياتىدىن ئايرىلىپ شېھىت بولغانلىقى ۋە بۇ پاجىئەنىڭ خىتاينىڭ دۆلەت ئىچى ۋە سىرتىدا ئۇيغۇرلارغا بولغان ھېسداشلىق، شۇنداقلا شى جىنپىڭنىڭ خىتاي ۋىرۇس سىياسىتىگە قارشى كەڭ كۆلەملىك نارازىلىق ھەرىكەتلىرىنىڭ پارتلىشىدا كەلتۈرۈپ چىقارغان بىر ۋاقىتتا، داغدۇغىلىق مۇراسىم بىلەن قايتا ئېچىشى دىققەت قوزغىماقتا. ئۈرۈمچىدىكى ئوت ئاپىتى كەلتۈرۈپ چىقارغان خەلقئارالىق نارازىلىق ھازىرمۇ داۋاملىشىۋاتقان بولۇپ، ئۈرۈمچى خەلقئارا چوڭ بازىرىنىڭ داغدۇغىلىق ئېچىلغان پەيتىنىڭ ئۆزىدە ئۇيغۇر، تىبەت، خوڭكوڭلۇقلار ۋە خىتايلاردىن 500دىن ئارتۇق كىشى نيۇ يورك شەھەر مەركىزىدىكى ۋاشىنگتون مەيدانىدا نامايىش ئۆتكۈزۈپ، ئوت ئاپىتىدە ھاياتىدىن ئايرىلغانلارغا تەزىيە بىلدۈرگەن. ئوت ئاپىتىدە ھاياتىدىن ئايرىلغانلارنىڭ بىر-بىرلەپ ئىسمىنى چاقىرىپ، ئۇلارغا سۈكۈتتە تۇرغان نامايىشچىلار يەنە ئۇيغۇرلارغا، خوڭكوڭلۇقلارغا، تىبەتلەرگە ئەركىنلىك تەلەپ قىلغان. خىتاي دائىرىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندىكى 4 ئايدىن بېرى داۋام قىلىپ كەلگەن خىتاي ۋىرۇسى يۇقۇمىغا قارشى قامال، شۇنداقلا ئوت ئاپىتى كەلتۈرۈپ چىقارغان كەڭ كۆلەملىك نارازىلىقتىن كېيىن، ئۈرۈمچى خەلقئارا چوڭ بازارنى قايتا ئېچىشتا تەنتەنىلىك مۇراسىم ئۆتكۈزۈشنىڭ سەۋەبى مەلۇم ئەمەس. خىتاي خەۋەرلىرى تورىنىڭ ئۇچۇرىدا ئېيتىلىشىچە، ئۈرۈمچى خەلقئارا چوڭ بازار 4-نويابىر ساليۇتلار بىلەن تەنتەنىلىك ئېچىلغان بولسىمۇ، لېكىن پۈتۈن بىر بازاردا پەقەت 30دەك دۇكان ئېچىلىپ سودا قىلغان ئىكەن. خىتاي تاراتقۇلىرىنىڭ ئېيتىشىچە، ئوخشاش بىر ۋاقىتتا يەنە ئۈرۈمچى شەھەرلىك ھۆكۈمەت ئاخبارات يىغىنى ئۆتكۈزۈپ، نۆۋەتتە ئۈرۈمچى شەھىرى يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش تەدبىرلىرىنى نورمال يولغا قويۇشنىڭ شەرت-شارائىتىنى تەييارلىغانلىقى، خىزمەت، ئىشلەپچىقىرىش، سودا ۋە بازارنى ئەسلىگە كەلتۈرۈش سالمىقىنى تېخىمۇ كۈچەيتىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا 100دىن ساقچى پونكىت قۇرۇپ، سۈرگۈندە ياشاۋاتقان خىتاي پۇقرالىرىنى نازارەت قىلىش، پاراكەندىچىلىك سېلىش ۋە مەجبۇرىي قايتۇرۇپ كېتىش قاتارلىق ھەرىكەتلەر بىلەن شۇغۇللانغان. ئامېرىكا سىملىق خەۋەرلەر تورى، يەنى CNNنىڭ خەۋەر قىلىشىچە، خىتاي بۇ ھەرىكەتلەر بىلەن شۇغۇللىنىشتا باشقا دۆلەتلەر بىلەن ئۆتكۈزگەن ئۆزئارا بىخەتەرلىك كېلىشىملىرىدىن پايدىلانغان. ئىتالىيەدىكى ھىمايىچىلەرنى قوغداش تەشكىلاتى بۇ يىل 9-ئايدا دوكلات ئېلان قىلىپ، 54 خىتاي ساقچى پونكىتىنىڭ چەت ئەللەردە پائالىيەت قىلىدىغانلىقىنى ئاشكارىلىغان. ھالبۇكى، CNNنىڭ 4-دېكابىر كۆرسىتىشىچە، بۇ تەشكىلات خىتاينىڭ يەنە قوشۇمچە 48 ساقچى پونكىتىنىڭ چەت ئەل دۆلەتلىرىدە پائالىيەت قىلىۋاتقانلىقىغا ئائىت يېڭى دەلىللەرگە ئېرىشكەنلىكىنى ئېيتقان. ھىمايىچىلەرنى قوغداش تەشكىلاتىنىڭ يېڭى دوكلاتى خىتاي ساقچى پونكىتلىرىنىڭ كۆلىمى، شۇنداقلا خىتاينىڭ ئىتالىيە، سېربىيە، خورۋاتىستان، رومانىيەنى ئۆز ئىچىگە ئالغان بەزى ياۋروپا دۆلەتلىرى بىلەن بولغان ئورتاق ساقچى كېلىشىملىرىنىڭ ئويناۋاتقان رولىنى مەركىزىي نۇقتا قىلغان ئىكەن. CNNنىڭ ئېيتىشىچە، ھىمايىچىلەرنى قوغداش تەشكىلاتى خىتاي جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىقىنىڭ 53 دۆلەتتە پائالىيەت قىلىدىغان پەرقلىق تۆت ساقچى دائىرىسىنى ئېنىقلاپ چىققان بولۇپ، بۇ ساقچى پونكىتلىرى خىتايدىن كەلگەنلەرگە ياردەم بېرىش نامىدا پائالىيەت قىلىدىكەن. دوكلاتتا ئىتالىيەنىڭ خىتاي بىلەن بۇ خىل ساقچى كېلىشىم ئىمزالىغان دۆلەتلەردىن بىرى ئىكەنلىكى، 2016-يىلدىن 2018-يىلغىچە خىتاي ساقچىلىرىنىڭ ئىتالىيە ساقچىلىرى بىلەن بىرلىكتە رىم، مىلان قاتارلىق جايلاردا ئورتاق چارلاش ئېلىپ بارغانلىقى، كېيىنرەك بۇنىڭغا ناپلىس شەھىرىنىڭمۇ قېتىلغانلىقىنى بىلدۈرگەن. ھىمايىچىلەرنى قوغداش تەشكىلاتىنىڭ پائالىيەت دىرېكتورى لاۋرا خارت CNNدە بۇ مۇز تاغنىڭ سۇ يۈزىدە كۆرۈنگەن پەقەتلا كىچىك بىر پارچىسى ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، ھەر قايسى ئەللەر ئۆز دۆلەتلىرىدىكى قانۇن بىلەن ئىدارە قىلىش ۋە كىشىلىك ھوقۇقنى قوغداشنى خىتايدىن كەلگەنلەر ئۈچۈن، شۇنداقلا دۇنيادىكى باشقا كىشىلەر ئۈچۈنمۇ ئوخشاش مەسىلە دەپ ئويلىشى كېرەك، دېگەن. خىتاي ھۆكۈمىتى باشقۇرۇشىدىكى ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 2-دېكابىردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، ئۈرۈمچى شەھىرىدىكى خەۋپ-خەتەر دەرىجىسى تۆۋەن دەپ ئايرىلغان رايونلاردىكى ئاھالىلەرنىڭ سىرتلارغا چىقىپ سودا-سېتىق قىلىۋاتقانلىقى، بىر قىسىم دۇكان ۋە ماگىزىنلارنىڭ نورمال تىجارىتىنى ئەسلىگە كەلتۈرگەنلىكى بىلدۈرۈلگەن. خەۋەردە ئېيتىلىشىچە، يېمەك-ئىچمەك ساھەسى ئەڭ قىزىغان تۈرلەردىن بولۇپ، نۇرغۇن زاكازلارنىڭ تاپشۇرۇۋېلىنغانلىقى، يەنە تۈركۈم-تۈركۈم كىشىلەرنىڭ سودىلىققا كېلىۋاتقانلىقى ئالاھىدە تەكىتلەنگەن. ئەمما بۇ ئەھۋالنىڭ 4 ئايدىن ئارتۇق داۋام قىلغان يۇقۇمنى كونترول قىلىش نامىدىكى قامال بىلەن قانچىلىك باغلىنىشلىق ئىكەنلىكى، كىشىلەرنىڭ كۈندىلىك تۇرمۇش بۇيۇملىرىغا بولغان ئېھتىياجىنىڭ قايسى دەرىجىدە قاندۇرۇلغانلىقى تىلغا ئېلىنمىغان ئىكەن. خىتاي ھۆكۈمىتى نۆۋەتتە ۋىرۇس يۇقۇمىنىڭ تۆۋەنلەۋاتقانلىقىنى تەكىتلەش بىلەن بىرگە، شەرقىي تۈركىستاندا يېڭىدىن بايقالغان ۋىرۇس يۇقۇمدارىنىڭ يەتتە نەپەر ئىكەنلىكىنى، ئالامەتسىز يۇقۇمدارلار سانىنىڭ 533 ئىكەنلىكىنى ئېلان قىلغان. كىشىلەرنىڭ ئالاھىدە دىققىتىنى قوزغايدىغىنى، بۇ ھەقتىكى خەۋەرلەردە مەيلى سودىلىققا چىققان ئاھالە بولسۇن ياكى دۇكاندارلار بولسۇن، ئۇلارنىڭ بىردەك خىتاي ئىكەنلىكى ئېيتىلغان. 4 ئايدىن ئارتۇق داۋام قىلغان قامالدا ئەڭ ئېغىر قۇربانلىقلارنى بەرگەن ئۇيغۇرلار ھەققىدە ھېچ نەرسە تىلغا ئېلىنمىغان. خىتاي ھۆكۈمىتىنىڭ خەۋەرلىرىدە تىلغا ئېلىنمىغان ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى ئىجتىمائىي تاراتقۇلاردا جانلىق ئەكس ئەتكەن. فېيسبۇك ۋە تىۋىتتېرلاردا تارقىلىپ يۈرگەن، تەپسىلاتىنى دەلىللەشكە ئىمكان بولمىغان قىسقا ۋىدېئولاردا كۆرسىتىلىشىچە، ۋىرۇس يۇقۇمىدىن بوشىتىلغان ئۇيغۇرلار تېزدىن قورۇلارغا توپلىنىپ، خىتايچە تىلدا قىزىل ناخشا ئېيتىشقا ۋە بايراق چىقىرىشقا تەشكىللەنگەن ئىكەن. ئامېرىكىدىكى ئاقىللار مەركىزىدىن بىرى بولغان ئەركىنلىك سارىيىنىڭ تەتقىقاتچىسى ساراھ كوك گېرمانىيە دولقۇنلىرىنىڭ بۇ ھەقتىكى زىيارىتىنى قوبۇل قىلغاندا، خىتايدا كەڭ ئەۋج ئالغان پۇقرالار نامايىشى، بولۇپمۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ 24-نويابىر ئوت ئاپىتىگە قايتۇرغان ئىنكاسلىرىنىڭ بىرى سۈپىتىدە، ھازىر بىر قىسىم جايلاردا قامالنى بوشىتىش ھادىسىسىنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىنى، ئەمما بۇنىڭ قانچىلىك مۇددەت داۋام قىلىشىغا ھازىرچە بىر نەرسە دېمەك قىيىن ئىكەنلىكىنى ئالاھىدە تەكىتلىگەن. ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، ئاۋسترالىيە پۇل مۇئامىلە ئىشلىرىغا باھا ژۇرنىلىدا 6-دېكابىر ئېلان قىلىنغان ماكس مىسسىيون ئىمزاسىدىكى ئوبزوردا ئېيتىلىشىچە، 2021-يىلى خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ئىنكار قىلغۇچىلار ھەمدە مۇشۇ مەزمۇندىكى ماتېرىياللارنى تورلاردا ئېلان قىلغۇچىلارغا 620 مىڭ ئامېرىكا دوللىرى پۇل تۆلىگەن ئىكەن. ئوبزوردا ئېيتىلىشىچە، خىتاينىڭ بىرلىك سەپ بۆلۈمىگە ئالاقىدار بولغان بىر شىركەت 2021-يىلى ئىيۇل ئېيىدا ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ تىك توك مۇنبىرىدىكى بىر تەشۋىقات پائالىيىتى ئۈچۈنلا 64 مىڭ ئامېرىكا دوللىرىلىق بىر توختامنى ئىمزالاشقا مۇۋەپپەق بولغان. بۇ مەبلەغنىڭ بەدىلىگە مەزكۇر شىركەت خىتاي كومپارتىيىسىنىڭ پارلاق شىنجاڭ سىياسىتى ئۈچۈن قىسقا فىلىملەرنى ۋە بايانلارنى ئىشلەپ تورلاردا تارقاتقان. ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەتنىڭ مۇشۇ خىلدىكى «شىنجاڭ دېگەن ئاجايىپ ماكان، شىنجاڭغا ساياھەتكە بارايلى» دېگەندەك تېمىلاردىكى تەشۋىقات فىلىملىرىنى ئىشلىگەنلەرگە يۇقىرىسى 3 مىليون سوم، تەخمىنەن 428 مىڭ ئامېرىكا دوللىرى، تۆۋىنىگە 800 مىڭ سوم، تەخمىنەن 114 مىڭ ئامېرىكا دوللىرى پۇل تۆلىگەن. يەنە كېلىپ بۇ ھەقتىكى سەككىز پارچە توختام ھېلىغىچە خىتايچە تور بەتلىرىدە ئاشكارا ئېلان قىلىنغان ئىكەن. ئوبزوردا ئېيتىلىشىچە، بۇ خىلدىكى تەشۋىقات ئۇرۇشىغا قىسقا فىلىملەرنى ئىشلەپ تەييارلىغانلارنىڭ كۆپ قىسمى خىتاينىڭ بىرلىك سەپ بۆلۈمىگە چېتىشلىق كىشىلەر بولۇپ چىققان. بۇ فىلىملەردىكى خىتايچە يانداشما تېكىستلەرنى ئىنگلىزچىغا تەرجىمە قىلىشقا قاتناشقان تەرجىمانلار بۇ ھەقتە سۆز قىلىپ، توختام ماتېرىياللىرىدىن قارىغاندا، بۇ ئىشلارغا يالغۇز خىتاي ھۆكۈمىتىلا ئەمەس، يەنە بىرلىك سەپ بۆلۈمى ۋە ساقچى سىستېمىسىمۇ ئاكتىپ قاتناشقانلىقىنى، بۇ ئەھۋال شى جىنپىڭ دەۋرىدە مىسلىسىز يۇقىرى پەللىگە چىققانلىقىنى بىلدۈرگەن. دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى 50كە يېقىن كىشىلىك ھوقۇق ئورگىنى ئورتاق باياناتنامە ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنى پۇقرالارنىڭ يىغىلىش، نامايىش قىلىش ھوقۇقلىرىغا پىكىر قىلىش ئەركىنلىكىگە ھۆرمەت قىلىشقا چاقىردى. بۇ تەشكىلاتلار باياناتىدا ئۆتكەن ھەپتە ئىچىدە ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئەجەللىك ئوت ئاپىتىدە ھاياتىدىن ئايرىلغان شېھىتلارغا ماتەم بىلدۈرۈش ۋە يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈش تەدبىرلىرىگە نارازىلىق بىلدۈرۈش ئۈچۈن ئۈرۈمچىدە قوزغالغان ۋە كېيىن خىتاينىڭ باشقا ئۆلكىلىرىگە كېڭەيگەن تىنچلىق ئاق قەغەز ھەرىكىتى نامايىشلىرىنىڭ باستۇرۇلۇۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، بىر قىسىم يەرلىك ھۆكۈمەتلەر نامايىشنى پەسەيتىش ئۈچۈن كارانتىن تەدبىرلىرىنى بوشاتقانلىقىنى ئېلان قىلغان بولسىمۇ، لېكىن شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا خىتاي دائىرىلىرىنىڭ مەملىكەت مىقياسىدىكى نامايىشچىلارغا زەربە بېرىۋاتقانلىقىنى، قولغا ئېلىۋاتقانلىقىنى ۋە بەزىلىرىنى مەجبۇرىي غايىب قىلىۋاتقانلىقىنى بايقىغانلىقىنى، خىتاي دائىرىلىرىنىڭ نامايىشچىلارنىڭ قانۇنىي جەھەتتىن ئۆزىنى قوغدىشىغىمۇ يول قويمايۋاتقانلىقى دىققەت قوزغىغانلىقىنى، بەزى ئادۋوكاتلار يەرلىك دائىرىلەر تەرىپىدىن بۇ دېلونى بىر تەرەپ قىلماسلىق توغرىسىدا ئاگاھلاندۇرۇلغانلىقىنى بىلدۈرگەن. بۇ تەشكىلاتلار باياناتىدا خىتاينى ئۆز ئاساسىي قانۇنىدىكى ماددىلارغا ھۆرمەت قىلىشقا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ قىيىن-قىستاق ۋە باشقا رەھىمسىز مۇئامىلىلەرگە قارشى تۇرۇش ئەھدىنامىسىغا يول قويغان دۆلەت بولۇش سۈپىتى بىلەن ئۇنىڭدىكى مەجبۇرىيىتىنى ئادا قىلىشقا چاقىرغان. شۇنداقلا شەخسىي مەخپىيەتلىك، ئاخبارات، يىغىلىش ۋە تىنچ نامايىش قىلىش دېگەنلەرنىڭ ئىنسانلارنىڭ ئەڭ تىپىك ھوقۇقلىرى ئىكەنلىكىنى تەكىتلىگەن. باياناتتا يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ نامايىشلاردا قولغا ئېلىنغانلارنىڭ سانى ۋە كىملىكىنى ئاشكارىلاش، ئۇلارنىڭ جىنايىتىنىڭ نېمىلىكىنى ئېنىق بىلدۈرۈش، ئۇلارنىڭ ئاقىۋىتى ھەققىدە ئائىلە ئەزالىرىغا ئۇچۇر بېرىش، ئاخبارات خادىملىرىنى، ئۇچۇر بەرگۈچىلەرنى خالىغانچە قولغا ئېلىشنى توختىتىش كېرەكلىكى تەلەپ قىلىنغان. ئامېرىكىدىكى خىتايدىكى كىشىلىك ھوقۇقنى قوغداش ناملىق تەشكىلات تەييارلىغان يۇقىرىدىكى بۇ باياناتقا خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى، ئەركىنلىك سارىيى، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قاتارلىق 50كە يېقىن تەشكىلات ئاۋاز قوشقان. 52 ئۇيغۇر تەشكىلاتى بىرلەشمە چاقىرىق ئېلان قىلىپ، مۇسۇلمان دۆلەتلىرىنى شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستان زىيارىتىدە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئەيىبلەشكە چاقىردى. 8-نويابىر كۈنى پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشچىلىقىدىكى 52 ئۇيغۇر تەشكىلات بىرلەشمە چاقىرىق ئېلان قىلىپ، مۇسۇلمان دۆلەت رەھبەرلىرىنى ۋە خەلقئارالىق تەشكىلاتلارنى شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستان زىيارىتى مەزگىلىدە خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ۋەھشىيلىكلىرىنى قاتتىق ئەيىبلەشكە ھەمدە داۋام قىلىۋاتقان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا خاتىمە بېرىشكە چاقىردى. شۇنداقلا سەئۇدى ئەرەبىستاندا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان تۆت نەپەر ئۇيغۇرنى خىتايغا قايتۇرۇشنىڭ خەلقئارا ئەھدىنامىلەرگە خىلاپلىق قىلغانلىق دەپ ئەسكەرتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا چاقىرىقتا، سەئۇدى ئەرەبىستاندا شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەنلەر ئۆزلىرىنىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قارىتا يۈرگۈزۈلۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىققا جاۋابكار ھاكىمىيەتنىڭ رەھبىرى بىلەن كۆرۈشۈۋاتقانلىقىنى بىلىشلىرى كېرەكلىكىنى، بولۇپمۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ رەھبەرلىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا قارىتا سۈكۈتلىرىنى جىددىي بۇزۇش لازىملىقىنى، ئىسلام قىممەت قاراشلىرىنى قوغداش ئۇلارنىڭ دىنىي مەجبۇرىيىتى ئىكەنلىكىنى بىلدۈرگەن. بىرلەشمە چاقىرىقتا خىتاي ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىسلام دىنى ۋە مەدەنىيىتىگە قارشى باستۇرۇش ھەرىكەتلىرى، دىنىي چەكلىمىلەر، مەسچىت-مەدرىسىلەرنى ۋەيران قىلىشى، دىنىي تەلىم-تەربىيەلەرنى مەنئى قىلىشى ۋە باشقا دىنىي زۇلۇملارنى بىرمۇبىر ساناپ ئۆتكەن. مەزكۇر چاقىرىقنى ئېلان قىلىشتىكى مەقسەت ھەققىدە توختالغان دولقۇن ئەيسا ئالدى بىلەن شى جىنپىڭنىڭ سەئۇدى ئەرەبىستان زىيارىتىنىڭ ئۇيغۇرلار مەسىلىسى بىلەن زىچ ئالاقىدار ئىكەنلىكىنى تىلغا ئېلىپ، ئىسلامغا جەڭ ئېلان قىلغان، ئىسلام دىنىنىڭ دۈشمىنى بولغان خىتاي ھاكىمىيىتىنىڭ رەھبىرى شى جىنپىڭ بىلەن ئۆزلىرىنى ئىسلامنىڭ ھامىيسى چاغلاۋاتقان مۇسۇلمان دۆلەتلىرى رەھبەرلىرىنىڭ بىر ئۈستەلدە ئولتۇرۇشىنىڭ جىنايەت بولىدىغانلىقىنى تەكىتلىگەن. شى جىنپىڭ 3 كۈنلۈك سەئۇدى ئەرەبىستان زىيارىتى مەزگىلىدە بىر قانچە چوڭ يىغىنلارغا قاتنىشىدىكەن ۋە 30دىن ئارتۇق مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ رەھبەرلىرى بىلەن ئۇچرىشىدىكەن. چاقىرىقتا بۇ مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ BDTدا ئالدىنقى ئايلاردا ئۆتكۈزۈلگەن ئۇيغۇرلار مەسىلىسىنى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە مۇزاكىرە قىلىشقا ئاۋاز بېرىش يىغىنىدا خىتاي تەرەپتە تۇرغانلىقى، بۇ دۆلەتلەرنىڭ رەھبەرلىرى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا داۋاملىق كۆز يۇمسا ۋە ئۇنىڭغا خاتىمە بېرىش يولىدا تىرىشچانلىق كۆرسەتمىسە، مۇسۇلمان ئۈممەتلىرىنىڭ ئورتاق ئىسلامىي قىممەت قارىشىغا خىيانەت قىلغانلىق بولىدىغانلىقى ئەسكەرتىلگەن ئىكەن. ئاق قەغەز ئىنقىلابى داۋاملىشىۋاتقان مەزگىلدە بىر قىسىم بېيجىڭ ساقچىلىرى ئوتتۇرىغا چىقىپ سۆز قىلىپ، دۆلەتنىڭ ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى خەلق بىلەن بىر سەپتە تۇرۇشقا چاقىرغان. يېقىندا بېيجىڭ ساقچىسى جاڭ جىگۇاڭ بارلىق ھۆكۈمەتتىن ئىش ھەققى ئالىدىغان ھەربىي، ساقچى، دۆلەت مەمۇرلىرى ۋە مۇقىملىقنى ساقلايدىغان خادىملارغا ئاشكارا ئوچۇق خەت يېزىپ، ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلىشقا چاقىرغان. بۇ تىۋىتتېر سۇپىسىدا ئاق قەغەز تۇتقان خەلق ئاممىسىنىڭ ئۆزى ئۈچۈنلا ئەمەس، بەلكى مۇقىملىقنى ساقلايدىغانلار ئۈچۈنمۇ قىلغانلىقىنى، بەلكىم شۇ ساقچى ئاق كىيىملىك مۇقىملىقنى ساقلايدىغان كىشىلەرنىڭ قەلبىدىمۇ شۇنداق بىر ئاق قەغەز بارلىقىنى، باتۇرلۇق بىلەن ئورنىدىن تۇرۇپ، قەلبىگە يوشۇرغان ئاشۇ ئاق قەغەزنى قولدا كۆتۈرۈپ ئوتتۇرىغا چىقىشىنى، قوللىرىدىكى خەلققە تاقابىل تۇرىدىغان قالقانلارنى تاشلاپ، ئەركىنلىك سېپىگە قوشۇلۇشقا چاقىرىق قىلغان.